ቲፒኤም አፍደገ ዘመናዊ ትግራይ እዚ አብ ሳተላይት አክሱማውያን መራኸብ ሐፋሽ እትከታተልዎ መደብ ህዝባዊ ሚዲያ ትግራይ ቲፒኤም እዩ። ወሳኸ መደባት እዚ ሚዲያ ንምክትታል ኣብ ዩቲዩብ ቲፒኤም ትግራይ ፐብሊክ ሚዲያ ኢልኩም ክትረኽቡናት። ኢሳ ወልዳይ ዲኻ? ነዎ ኢሳቄ። ኣድሓኖም ሰረፀ ባሃል ናይ ቲፒኤም ጋዜጠኛ እየ። ሎማዓንቲ መቐለ ቤት ፅሕፈት ህወሓት ኣቲኹም ኣብ ምስ ዶክተር ደብረፅዮን ዝተላዓልኩም ስእሊ ነይሩ። ኢሃፓ ዝበሃል ውድብ እውን መስሪትኩም ኣብ ትግራይ ቤት ፅሕፈት ከም ዝኸፈትኩም ዝገልፅ ኣብ ማሕበራዊ ሚድያና ተመላለሰ ነይሩ። እታይ ዓይነት ርከብኩም ጌርኩም ምስ ህወሓት እቲ ቤት ፅሕፈት ከ እንታይ መሰረት ገይሩ ዝተኸፍተ እዩ? እቱ ኢሃፓ ዝበሃል ውድብ ከ ምስ ናይ ቀደም ናይ ሎምን ዘለዎ ኣፈላላይታ እዩ? ብጣዕሚ ፅቡቅ። ኢሃፓ ወዲኡ ኦልሞስት ብታሪክ ምስለጥ ልዕሊ 52 ዓመታት ገይሩ ኣሎ። ዘን ሕዚ ዘሎ ኢሃፓ ትማሊ ካብ ዝነበረ ወይም ደሞ ቅድሚ 50 ገለ ዓመታት ዝነበረ ኢሃፓ ብዙሕ መልክዕ ዝተፈለየ እዩ። ሕዚ ዘሎ ኢሃፓ ሶሻል ዲሞክራቲክ እዩ። ለዘበኛ ሶሻል ዲሞክራቲክ ክፍተል ውድብ እዩ። ኣብ ሃገራዊ ፓርቲ ስፔሻሊ ድሕሪ 2010 ደሞ ብዙሕ ግዜ ኣብ ደገ ዝንቀሳቀስ ነይሩ። ድሕሪ 2010 ናብ ዓዲ ውሽጣት እዩ ናይ ፖለቲካ ውድብ ሕገ መንግስቲ ብዝፈቅዶ መልክዕ እናንተ ይንቀሳቀሰ ይርከብ። ናብቲ ዋና ሕቶካ ክኣቲ ከለኹ ኦልሬዲ ኢሃፓ ኣብ ሙሉ ኢትዮጵያ ቤት ፅሕፈቱ እናኸፈተ ይርከብ። ኣብ ደቡብ ክልል ብዙሓት ኣለዉ፣ ድሬዳዋ ኣለዎ፣ ሓዋሳ ዘን ሓደሽቲ ክፍላት ሲዳማ እውን ብዙሓት ዘይጠቀሱ እውን ብዙሓት ቤት ፅሕፈት ቅርንጫፍ ቤት ፅሕፈት ቤታት ይኸፍት ኣሎ። እዚ ደሞ ምስቱ ናይ ኣብ ቀረባ እዋን ዝካየድ 2018 ሃገራዊ መረፃ እውን ኣሎ። እሱን ተታሒዙ ፕላስ ደሞ ኣብ መላ ኢትዮጵያ ትግራይን ሓንቲ ናይ ኢትዮጵያ ኣካል ናይ ኢትዮጵያ ኣካል ጥራሕ ስለይኮነ ናይ ኢሃፓ ታሪክን ኣብ ምስረታ ጀሚሩ ብዙሓት ተግባር ዝነብርዎ ስለዝኮኑ ናይ ኢሃፓ ቤተሰብን ምሓዝ ፕላስ ደሞ ኢሃፓ ፓርቲኣትዮም ክቃል ስለክብሉ ኣካላትን ካብ ኣብ ግምት ብምእታው እንግዲህ ናይ ትግራይ ፓርቲ ኣብ ናይ ትግራይ እንደገና ክልል ዋና ከተማ ዝኮነት ንግዜኡ ናይ መጀመርያ ቤት ፅሕፈቱ ኣብ ትግራይ ኣብ መቐለ ከፊትሉ ኣሎ። እዚ መሰረት ጌርና ግን ኣብ ትግራይ ምስሊ ኣለዋ ኦልሬዲ ናይ ግዜ ጉዳይ እምበር ኮይኑ ኣብ ትግራይ ዘለዋ ብሙሉ ዝምልከቶም ኣካላት በተለይ ቅድሚ ምርጫ ኣብ ትግራይ ዝበፅሑ ብዙሕ ማህስያታት ኣለው። ዘን ኣብኣቶምን ኣብ ካልኦቶም ፖለቲካን ሶሻልን ማሕበራውን መሰረት ጌርና ኢሃፓ ክሰርሕ ይደሊ። እዚ ንምግባር ምስ ኩሎም ውድባት ህወሓትን ሓዊስካ ምስ ኩሎም ውድባት ናይ ምምያጥ ግዜ ክህልዎ እዩ። ብዙይ መሰረት ጌርና ፈለማ ልክዕ ምስ መፃና ክነግንዮም ንሞክርና ናይ ትግራይ ግዜያዊ ምምሕዳር ተኸበሩ ኣቶ ጌታቸው ረዳ ንምግናይ ናብ ቢሮኦም ከይድና ነርና ደብዳቤ ሒዝና ናይ ኢሃፓ ቢሮ ደብዳቤ ማለት እዩ። ዘን ኣቶ ጌታቸው ረዳ ብፀሕፊቶም በኩል እቲ ደብዳቤ ሂብና ክንወፅ ዘለና ኢንፎርማሊ ኣብ መንገዲ ረኪብና እዮም ኣለና። ምስቲ በዓል ተተሓሒዙ ኣቶ ጌታቸው ረዳ ሕዚ በዓል ኣሎ ፅባሕ በዓል እዩ ንሰሙኑ ግን ኣሞቻቼ ትርፍ ሰዓት እንተልዩ ክረኽበኩም እየ ዝብል ምላሽዮምና ክሳብ ሕዘ ይተደወለልናን በርግፅ ካብ ኣቶ ጌታቸው ረዳ ብተመሳሳሊ ሰዓት ድሕሪ ናይ ግዜያዊ ምክዳር ፕረዚዳንት ቢሮ ቀጥታ ዝኸድና ናብ ቲፒኤልኤፍ ቢሮ ቤት ፅሕፈት ቤት ቢሮ ኢና ከድና ኣብ መጀመርያ መዓልቲ ኣማኒኤል ገብረመድህን እና ናይ ህወሓት ፅሕፈት ቤት ሓላፊ መስለኒ ተዘይተሓይተ ክቅርብ እየ እና ኣቶ ኣማኒኤል ኣሰፋ ብኣካል ረኪብና እዮም። ዘንቲ ድብዳቤና ዳይሬክት ንኣቶ ንዶክተር ደብረፅዮን ገብረሚካኤል ዝብል ስለዝነበረ ምስ ዶክተር ደብረፅዮን ገብረሚካኤል እውን ብኣካል ተራኪብና ክንዘራረብ ከም ንደሊ ቆፀሮ ክሕዙልና ብዝሓተትናዮ መሰረት ቃሎም ሓልዮ ቆፀሮት ሒዞም ሎሚ ክንርክቦም ክኢልና ማለት እዩ። ዘነ ብዛዕባና ከም ሓደ ፖለቲካ ውድብ ኣብ ሃገራዊ ጉዳይ ኣብ ክልላዊ ጉዳይ ኣብ ዘስማምዑና ነጥብታት ሓቢርና ክንሰርሕ እስፔሻሊ ኣብ ናይ ህዝቢ ጉዳያት ሓደ ክገብሩና ዝኽእሉ ጉዳያት እንተሃልዮም ካብቶም ነጥብታት ብሓደ ክንሰርሕ ዝብል ሓሳብ ይቀሪቡ ዘሎ ታኣዮም ልብል ዝርዝሩ ገና ንሳቶም እውን ናይ ባዕሎም እዚ ከፅን ዘለክእል ኮሚቴ ከጣይሽ እዮም። ብተመሳሳሊ ብወገን ኢሃፓም ናይ ባዕሉ ዝኽኣለ እዚ ከፅን ዘለክእል ሓበራዊ ኣጀንዳ ታኣዮም ዝብል ክፈልጥ ዝኽእል
كوميتي كت عايشيو ذي اللي مستر عايش عندكنا خل عيرك كل ونايم أختم زعبتها أختم زمتنا يوم وين ما حد يخبرنا يوم اللي نحصل خل عيرك تبدمو بدنا بيجي لنا كنا مايتينا زين عايز مجمع رأي كبير عايز مجمع رأي كبير حسابتنا من الوقت بتشا بدنا برمبر ديتيل اسمع معنا اليوم نتبتات أزيم وزيم وزيم كسرحينا تفعله من نجار إلا جيم كسرحوا لهم من خلو كسمع معنا نتبتات ويمدى ما أول تسمع معنا اليوم نتبتات حاليرنا كسرحوا لهم من خلو عدلات جيت كفتي إيو بنبنينا تسمع معنا كسر حزي ولا وعيل حفشاو اسم عايت غورو جن بزي سرع خوفي لكم بديالوك درجة زواق عخمهم كسمع معكم ذكر نقرات تايتا يمتوها حيلكم دورتين من نقري اللول اوزي قلنا عين ايفن بواقن دكتور دورتي ونقول بواقن ايها باول مجمرة فرونتي ناي مجمرة يلي فرونت مرخام خالي هلاي بواقن حوحات بليت اللولو يلان زبن ناي معزار قزيئد لنا دبيتي انا قدما يتبيتي تحفتون خفت لنا قال اي دمو تمود بعد بعدو يناتو اللي في واحد قال لي راك قالوت بيراوان ودواتو تقيدنا هذا اسمع معنا كنفرح معناتي اذا تزول بحز تقيدنا يوجد نفر واحد بوينت فلينا ندرتات فلينا ازين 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 كنفرحنا زبل كي بما نبتا سبيشالي هنا تكرنا تكراي انا اول ادبا درجه ناي هاقا ابقربا غدي ناي اديس ابا አዲስ አበባ ናይ ማማያም ምረጣ ካይድሩ አቱናም ማማያም ምረጣ ናይ ኮሚቴ አባል ሆይነ ተመርጨየ ናይ አዲስ አበባ ማለት ይዘን ከም ሀደ ትግራይ ደግሞ ትግራይ ዘሎ ኮንሰርን ሆይነ የመጨ ዘን በይናው ዘለና ሰባት አስተም ዛዓባታት ንውስነሉ እድል ላይ ነው ናይ ባሉ ኸይደሎ ናይ ፓርቲ ናይ ትግድ ሀገረም ቢ ስርዓት ዘሎ ዘን ምስቶም ላዕለው ተመራርሓ ምስፈጸምቲ تمخخيرنا ويوم دومو بلوس المسارتين لكن نخدو دي ناي مجمري ركبي ناي مجمري ركبي أبقى تسأل يوم توم نسمع معلوم ويوم كسحنا تقولو نتبتات مما يتقولو من نتبتات كفل ليل خولو بوغن سمو حاتم خوميو نايو على الكوميتي كتايشي بوغن دكتور دبلت يلتنا جرا بسيو كوميتي كتايشي بس كوميتي تايتا يوم كسمع معلوم خولو تعاينة ناي هزرو حينا كنفر نخيل بتوم نتبتات بيشا أفتشعو كفل ليل خول نتبتات بودن شروحات موزيوم بودن هي فهم تمسألي كوميتيك تعيشي زي عتم كتلنا تغل لأن الشعو تم نتبتات فلينا زي أفضية موزيوم موزيوم كل اللي تغل حزقين حافشاوي حابيرنا كسر تمسرحوا اللي تغل ما عطيت اللوري هو حالي خانا يمسرح دليت اللوري وبلون أبزو لنا تمايتنا دليت اللو أبزو لدمو تعمامينا تفلانينا لنا دليت اللنا يوم سامن سرح دلينا دليت اللو يس أبزس معمونا نتبتات شروحات مسيحة بعد كسرح دليت كم زلو بوجن دكتور دبلوتيون جابر مكين تنقيرو لاي نقرم مس قالوت اما راح نايتو دوك تراخيكم دو مس دولوت انت راح زي خونس قالوت كدليت كم زلوهم زرايوكم ساعات ني ودو او زوريا نايتو دو برغيت بوومبر اند حدليت لنا لكم ياو نايتو دو دليت يري يو غند ما مس قالوت اكلات كتزراريكم كوم عين دليت كم زلوهم زنغركم اكلات لهدو يعني طبق مجمد دبتاب اخذ نقر قال دكتور دبرتين قبر مكيل تتحيفو قل قدمي دكتور دبرتين قبر مكيل وخلت نايتو ودب عمر عرحة رخي من عينا تقدم يا ماني قبر مكيل قال ناي روحات نتفت حلاف يمثل ان يغطان يكون كذيات حلاف النتور تتحيفو يكون غير قال اي دمو اعطوا ماني لا سفاول باقا رخي من يمينا قد مخلت معافتات ناي متفلم ناي مجمد معافتي نايتو بيت احفظ خدنا سولس يخذ لنا هو سولس نبي تحرين أي جزيء من فدار بيرو كتتا نقيد خلنا لا يمد مرة مالتي أطمني لا سفرنا أطمني الجورة تينا رقينا يوم زين بوزتيف لخونا حسرنا تلقى السولس لنا أوكي تبغى حساب يوم يصير ما تجهو مس دكتور دبرت عيون كره وكمية زر زر كذا واقرو زين زين كتير ليفل كتير نحن نورمالي تنا واجي أنا يرنا أفتولنا مرة أفتولنا رخدت بليت أفهم زلوا يري كافنديتيو كافنديتيو ይህ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ደሎ አማራሐውን ዲሌት ከንዘሎ ትውቁ ሁኔታቱን ሳትም የሚቻቸው ምስ ዶክተር ደብረጽዮን ከነራከዝ ከወርናው ፈልት የውም ዝገለጽ ሆውም አማኔላት ማለት ግርም ካብ ተወለድ ትግራይ ዝኾንኩም አው ውዱ ኢሃፓ ወላት ነባር ይሁን ግን አድ መሐዝ ከም ሐድሽ አፍቱ ዝደራጅ ዘሎ ውዱ ተጋሩ ኹንኩም አው ዛአተኹም ብዘይካ ንስኻ ኻሊ ምናምን ለው ካብ ዝፍለጡ አው ስክሪን አው ካሊ ዝፍለጡ ዝኹሉ ሰዓት منا منا يعني نحل زلو نورمالي خلت اينا مدينا خلت تقارو اينا مدينا حدا انا ايه قلاي اتو قيدنا مدهن نبهار اتو قيدنا مدهن فلتطو
قدم هذه على تجري ديمقراطية بارتي تليفا دينامرا يعني هون على تنسى سبعة درجة بكت اللي كان بدرجة دينامرا هذه على إيهاب إيهاب إيهابات متصل ساعات إيهاب باتينا أي تجري من حال بارو بينه نتيم نمر حاجة مزاي عتوجد أي تجد أنا متين صار مالتي حزون أي تجري من تحاور السودانية أو إيهابا أبي هذا أنا يفيق لي نتحاوري نجزيو نتحاور دركب سوي. مستقيم أفت نتغري نتنتف نور أرجزة مس ود بلتقنا سمعن سيتوبيا بحوار فينكم أبزي تعيش أبزي نور أرجزة ومحدار تسعات فهم زنوركم يفلتي. دفريوس تغيرات حساسبة ويعمل خختان يبكم دو هذا تغري جنسات تفتيم وإلكم تأمن دو نعخاب لي بقطع حتى كسل ذلخو. نعم أوكي كبو نورمالي قدم هذه أنا الخالي الدرجة جت أنا الخالي وداومون نيرية بس في شالك هذا بارتي سياسي خصوصا زمدا فانك البحال ناي منع شيء من كثقاس عودة على بعض الشيء دحرجو بتوس تفضل بس في شالي دحرج ناي مية مريح من هات عفلت شو عصر فلسطين أعتقد رأيت عشية جياوي مقدار أكتر جياوي مقدار خوين نامتي هاي نيرنا أوكي تايلاند قبرني غاي أعتقد جياوي مقدار نهارنا أو توناي سيبيل مرحنات أعتقد ناي سيبيل مرحنات من نهارنا أنا زلك الله هو تو شو عزنا وركم بوتا تعيزه خنس أعتقد جي أنت تفتح إموال كتأمن دون صابولك بتعمل صب كم تصل خايف مناوي كم تصل تو خيدي كاري كادلي عفوا جعل هالفكرة تس زي بن ما حسيتي خمسة فتامو هذه خمسة فتامو دمو عاد تسفل عليهم محاورة ميديا تعتين بمزراب عم نورمال نيوتيوب ميديا بمزراب عقلت الشن عصر سنتين حامل واحد ميرة يا عم من ميرة سدولي عم مني يا عم من ميرة قلت له عم ميديا وتي واقع وانت خفر كل سلسلة صبرك هل تشتغل من قصي في بعض شراويت إرترا أنت تفضل إمويل كذا عم منها هذه توقف بتركل وامن أوكي ندحر خام وخينو عاد أفتهم زرزرات هنا وقع قدنا يا خوان ندحر أنت تفضل إمويل كذا عم من خوانك نستخدم ما أكلتي أنت تفضل من ذات عيشك يوم محدار بأكل نهتو خوانك ميديا تسرحني ركع أخا بكعبتو تسرعت دالو أو زنر ودالة أول خينك تسرحني ركع أخا سيزي بخالي أبهلا بس تقرأي استفدت عمت أنت تنعطي إيدونا اللوة إلك تأمن دو بوزح نقر مسؤو عفت كفل البروباغاندا يخون عفت خالق تسرح سيزنر عفتنا ميديا يخون عفت أكلاوي سرحي أوكي أنا نعليتي جنو سايدر يلك تحسب دو بتعم تبقى حتى الترجمة يبغى بعدها أنا قد أودي كبلغة عاوز تقرأي عاوز تقرأي بزور تجمعات بس حومي لأونة تصم تجمعات عين تجمعات يوم لو نقول ممتعي قال ذن أفتم تجمعات لك يسا نيساك مينا تعيني رسل بالجوار لك أي حتى يساك إيه أنا أوكي تبقى أفتم وكنت شن عصر فلسطين نبر جزياوي من محدار أكلت جزياوي من محدار خوينا مزيء هو ذن يساك أوزي جزياوي من محدار تاي فلسي متعينة ونجل فلسي ميو تايك حتى نتخل أوكي خمس ركعات بس خمس ركعات نبر بس قلنا ما مال مكلاكيا مكلاكيا تقوم كم مكلاكيا كم نايف فهرويت ويم كم خالو حيلتا عدوات يساك أكلتم عدوات يجي حسبي أي هون كده مكينات بتوقع هون كده أوكي ذن لي ساق من الكتب من تاعي أفتحه من برا ترى أكاد ذنبي أكادتي يونسايد بس من الحربين أكو هل يونسايد السؤال خالي أرجيمنتي تيت ناس متقاطعين لا لا السؤال خالي أرجيمنتي اللي كان له السؤال خالي أرجيمنتي لم تقال راح فيه هنا يونسايد أدم تلبا أو كتير بروباغندا أدم تلبا بعد ورك أيتناو بعد زمني خاتو لو زارتيست أو أي أنا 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 أن
جنوسايد فصيم ذيك بهالي خاليو نسخة جنوسايد فصيم نمر سرعات أجمع تلقو بلا خلقو مجمريا أجمع تلقو حكي خلقو حكي خلق بجلس ربي خاني مجمريا أنا أكد أبال بلس كنا قوي يفلتي بدا متحاز أبال بلس كنا قوي يفلتي خذلي قوي قالوا قالوا نبقى كالله أبال بلس كنا يا ولمي يلو رسل هنا أبال بلس كنا قوينا أي فلتي ماشي أول بلسقنا ولا قطة دي خونك توزت أيش ونر جونسايد مفتس أمنية وعلو جستيفايز قبرنر أكل جزيهم محدار جن يركع أخا سحتت جزيهم محدار خلينا نحن النمر بعدوي جزيهم محدار خلي قبل اللي جزيهم محدار بلا ما نكسر هذو خيب الجبرنبر أكل أنت النمر يقولي جزيهم محدار نا وقبل الخالة بوليس ما نبرن ساعات أو بوليس قط أي نورون يلك عنكم هذو جزيهم محدار بخالك شو اللي صار كريتشايت بورو اللي تقول لازم نكمله كيف بطلة الرحلة إحنا عتقينا وريا كل جزية ومحد أقل جزية ومحد أنا برا تيجيو يساق لمسالي خميسة حتى لها ما يخالف كمل سال خسنا بيخ لمسالي يساق ثلاثة تذل أوكي يساق أما خنيرو الجزية ومحد أي سر خنيرو أوكي الجزية ومحد أو كل شيء تكراي نمكث تسير وأنا ذلك ذا بيزنس المحد خنيرو أوكي أكتر سر كايسريو زمان تنيرو ما لك أي عتقينيرو ناي شيء بيسرح قال ده ما نم قد ما يحصل بر النمر أكل يسرح يسرح حتي سرح ديرو نعم ناسي بس سرح حتي سرح ديرو قريت يسق عجوا يسنتي يسق عجوا يسنتي يسق هم نورمال ناتي لفجن تجري ناتي جريان مكلا أكل كنت نسرح نمر سرح حتي حتيو هاودي مثلا اللي مدارين لي أتو جريان ويم حدار قليل لك عنده أيقوني تنسي لتعادل بوليس لما حضروا بوليس لزدوا بوليس قصي نوري ناخل التشريع عصر ثلاثة كذي أو من حدا لتعادل لزدوا بوليس أي نورة تمالي دورة عيون قتاتشو ردا حاويسو نلعلوت عمرار حاوحات بميديا يخون بناي ودابة قلسي تتحيزوم ناب إسرويت كقربو سقوم تخوص سدلوم بتعمي بصنع تأمن تقصقص زنور كاسوي خا أزح ساعات مس جيت أشوف ردان من رخاء تنافق الدكتور روزين ترافيكم تحاقشكم تزرار وسوات فينكم اللهم من الوقت بوجن بوجنهم نسهم زلوا حسوا كان تزيس معنا بسألون بعدنا ونزرق قصنا يجن حزح حبيكم مسرح بتتولى القانون تسمع معكم اللهم زمالت مستمالي زنور كانات كان أي خمسة أو العليا مكتس أنت دولي زنور كا حزي بمتكل درجة خميتري أو بعد درجين كسرو كنجلاتعو يلون سقم تخص سرهم قص قص مستمن واركا تعاني السمع تفتير الكا خمتكل كتاعي خميتري أو تعم صبطياتي تقيك أنا خلينا واقع لنا بزعبا دوغما نامس أحب كدس دوغما يخوني بزع we are talking about politics a politics دومو حد قامن يقول آه بيش حس تشخيل قتلور اللي يخوني نعلم ما كنت فضها تلايخة نايز راح تطوي خاقوني غيري يكون في سبوليكس كم تلخة هذي نايزة كم تلخة نايزة كم أبي أدوع بلا نايها فا نحو واحد كم تلخة أبسو واحد لنا أبيها فا نايز راي نايز موي أين تيوتي ميرو تهاريك من حرد زر التمليسنا إيها فا إنها ها حو واحد أرسل رسو أرسل رسو بيشان حو واحد أبالتنا إيها فا لحو واحد مخصل بزر نتوتك ليه بوزح عبارتنا رشيني هيرو يعمل نعمل نيرو بلا خدوني عمل نيرو لو بس عيجيو بحبا اوكي حلو في حدك بازو يعمل جان مريانا كيكرنا مسي دكتور دبرتيو كم باكي كم حو حتنا يحبا زي اللو بسقرشو اللو ناي كيما اللو زي عطم هو لو زم حلو في حريكا جيتنا حزيزو اللو عمل جان اللو حكي يزنا من كتابس كم هاجر كم هاجر كم خدتن او يسجم لنا كم هاجر كم كدلتن ناي خلق أقام لأن نار إحبا كنت ألقى أكل إحبا سرونك إحبا أبي إحبا أن أفروه حز نبرة ذلك كدتاو بيسمع مع نبرة ناي كيم ناي كيم حادي أو نعلي حادي التقى مرة بيسمع أزيب مولو حادي هو فولتي كان الزيب جمبر له كم مود بي إلا كان له أربع أنجلن عمتك أغلاق إحبا بالحب حاسي يمسحوا مدى بدعم تفتين بدعم عوني أوكي حوحات ليها فا الحوحات لا تخصص يوم يوم بحمى درجة بمر درجة بمر رشان درجة لما أنت تغيره لا بوليتيكا لزيبنا جمهور أوكي بوليتيكا دمو
نعمل حساب مشكلة يخلي وين دوغمات دوغماتيك يخلي أصول خد الشخين خد نور ونس يخلي تكأي رؤيو لو ما خدتي أقول فيك أنا أقول فيك أقول فيك أقول فيك أقول فيك حسيت له نعمل ما خدتي سلايين هذا فتاوي إلي أمين لو ما عن سلايين أقول سلايين ولا غير سلايين اللي بلا عمل لها خطايا ولي تشخيل اللي بدر فترة شخوي سلبي الدكتور دمسين بقوله اللي جهات شو بدأ بقوله مالي عامل نمرني تحساسه عامل نمرني أصلا دفع كم تلاقي يوم يلا مش كذا تذكر لو ما عن خالي خالي تاريخ مين إذا كان أمور وحاجات أول فهم يقعد حسوا ما له تبيه أنا أمور هو حاجات كم تلقى كم كير مثل سكرية كم كير أمور إيه هاي بعوي اللي قاله نحن عامل تاريخ اللي قاله أمور إيه هاي هو حاجات لنمر تاريخ فلتو ثم البحر ندري وين منامك أستان منام ناكي بقى النمر بسبب رسم حادي لحادي ولوا أصل النور بمرس حادي قوم يسخن حادي قبل جبرنا مثلا إذا هو خم هاجر خم هاجر النت مثلا هم خي هي هم هي أفهم هم يساق يساق هقول له تشي عشر سنتين مدة أتى لدي له قول وسوء حساب هفهم بزح ما تغيره له مثلا أبسو لو تقدير الوقت حساس ما مثلا تغيره حادي أسفرت الله يا أمي حادي أسفرت الله يتنفس الليل يعمل فمودي كما هاجر يقول لك له كما هاجر ثلاثي هاجر في حالك على النايب يجي يقول من ايها فا ثلاثي نسبة تسرح من ايني يسرسي بر عدي من حال دي ليه مستدلوه بارتباس هاجر هاوين يقول كل الله نعم تسرح دي ليه تمزين يوم اوكي اما نعمل يوم مريم بعد كور دكتور درمت ينكنا قلت لنا نعمل يوم مريم قلت لنا قلتنا يوم كم بارتب كم قلت لنا كم بارتب كم قلت لنا فلو حديقنا لغز قال نسرح قبل اسمع عمرنا نزلت نفرح دمو أبولا تيكا نزوش قزي هم اسمع عمرنا يوزفوا خطهم ليه اسمع عمرنا إيشا نعمل فلاني دوزي مزكة تمالي لنو ريسال أبولا تيكا مكتاسا لو مو عانت اللي منتاي تشخي خالي نور خالي بحالة تحت حسابات خويو عنا لنو تحساس ويغني ليه الأمن أنا فلاني بوم دي مزكة نوعا التشخي لكم فترة اللي هونكو لو مو عانت لنور نعطم يساك لو مو عانت لنو خيري ناس بوليتيكا نمر تغيري ناس غير بيدي خيري ناس غير لغت فرس لخوكو بهم ملك سيلق أنا هو إيه ثمانية خمس ألا ألف يوم لوره وسام كسر رح يصعده بس ما يصدم له خم ودب ثمانية خمس ألا أي ناس هذا هو اللي نوره ودب وسو كسره دليل ثوري لو لو إس بيكوز بوليتيكس في سنتة نور عارن سعيو ست عايشة سراويت تالو سراويت تغيري نعها تأيو نسقوم وي بفلاي مسخص القلفات نقبر لنا سراوي تقراي ناي هو واحد سراوي تيون هو واحد كدحني ويلك اي ووتس اي ويلك عليه خطا امن ناتك امنت او قداي سراوي تقراي تاعي يخوني زي حمله يخونه زي حمله يخونه حتى ملي قلتكو خذ لا خاطر لي يخونس ادي ديبل بالميديا بخلت الشيخ عبد الفلسطيني انا كمرت انا الجور هو انترفيو نيوز مكتالكا كنت نوقع كتمت هاي اوكي اول اللي حدنا اول تناقر هو لاحقت ملخ ارسمين جنرال ياسي نعم شو قلت لي ارسمين اللي نمر جنرال ياسي بتبعال مثلني قيدنا دك شوك هاد كامل له حساس ورحي من مريم كامل التشفيق الثالثه حاجه حتى حكيت معي انا عندي زيبه بمحارم مثلني نمر دي كان قال تناقر ايه مناسيك كيف كنت لينا كاوزي العقل من نسيك بدأ يقولي من عمل النجاة عمل المرأة هذا صورحي مثل المرأة عملتها قدامت لنا مش حقي وقينا قدامت لنا نمو دعت حانتك عن سناجي لنا نونو تماني سي تماني العرب تماني سي نونو البرخة خودس سيلقم قور وفقدهم اللي بلا تحساس بها كافت جدر النجاة دفريو أفت صرحة للذي قوام انتن خوينو ناسا شرشر ناسا شرشر ما تيوزيك تكاتل لخوكنا أو كمرت عقيرا لقرب كله ثلاث نمرة من إسي قفعي بأتيهو ويندومو قفعي بازيهو ونعلي بالفصان الوضع يمثلوا لك آلاس لنمرة إلى الأمنية بذيت يلك اللقب بازوي أفسخاتهم أفضي عزوي خباي أبنهو كل بذي يهات هاي سحر نيرو أبن علي سراوي تقرأي لخافة تدليخة ينقر خايا مكنياتو بذي مكنيات يلك اللقب فبليك فيجر ودد مالت نافاريكا قات أم خيو فوتنا الأنا فبليك فيجر خينا فبليك فيجر سنة لغنا ما نمك تحصل لهم المي بهالي يساك تحصل لهم لو عفارين السرنيهم ذي قال لما سنة مرضعك تخونك أو خلص تشعين عسر سنستي
ኣብ ሓምለ ወርሒ ምሳይ ካብ ዝተኣሰሩ ሓንቲ ክፍሊ ክብሮም ዘቢብ ካባልትና ያየሰብ ሽመልስ ጋዜጠኛ ኣበባዩ ጋዜጠኛ በቃል ኣራምር ኣብ ሓንቲ ገዛ ሰመይ ክተስፋ ያው ካብ ምሳይ እዩ ሓምለ 2013 ዲዲኤስ ዝድግፉ ጁንታ ብማስረጃ ብዶክመንት ፌስቡክ ብስክሪንሾት ዝተኸሰስናሉ እዩ ዘን ናይ ሳ ቅዋም ኣብ ቲዲኤፍ ዝነበረኒ 2013 ሓምለ ጀሚሩ ብልብል ሓፆ ሓምለ ወርሒ ዝተኣሰርኩሉ ዝበሉ ኮነ ኣይ መሊስካ ለየለካ ቱ ንሰራዊት ትግራይ ትሪኦሉ መነፅር ኣብ ትግራይ ተፈጠረ ወራርን ፅንተትን ዳሓርና ጀኖሳይድ ዝዓበየ ኩናት መን እዩ ጀሚሩ ወኢልካ ተኣምን ብጣዕሚ ፅቡቅ ኣነ ከትባጠ ኣብዚ ከዚ ኣብ ትግራይ ብዙሕ ኣርጊመንታት እኒኤው ዝወቂዑ ኣብቲ ፅንተት ቋንቋ ርካ ኣብ ትግራይ ቲቪ ካነበርኩ ኣብ ትግራይ ቲቪ ሰመን ዝወቂዑ እዩ ህወሓት ጀሚሩ ትክክል ኢካ መፀልካ እየ ናየ ከዘለ ካብቲ ናይ ህወሓት ካብ ናየ ቁዋምና ካብ ማስረጃይ መርትዖ እየ ክነገርካ ልክእል ዘፈርስ ፍሉይት ናይ ቶክስልናብታጀሚርወልካኣርጊመንት ሓደ ተምፆ ካብፍካ ክመፅእመን ጀሚር ወልካ ትሓስ ንገረኒ ሻዕብ ጀሚርዎ ፈረስቲ ፍሉይት ሞስኒያ ሰምዕካ ኣለኹ ወይ ኣድሓነሕቶካ ሰሚዕካ ኒኹ መልሰይ ስምዓኒመልሰይ ስምዓኒ መልሰይ ስምዕኒ ማለት እዩ ካብኡ ድሓር ናብቲ ሓሳብ ሓደኩ መልሰይ ስምዓኒ ኮኢለካ መልሰይ ስምዓኒ ኢለካ ኣለኹ ሕቶካ ሰሚዕካ ኣለኹ መልሰይ ስምዓኒ ፈረስቲ ፍሉይት ትፔሌፍ ተኩሱ መብረባዊ ጥቃዕት እዚ ናይ ኢትዮጵያ ኣመራርሓ በዓለም መስከሮ ወሒ ስለዚ ና መጀመርያ ብሉይት ዝተኮሳ ህወሓት እዩ ያብ ጦርነት ክደፍሉ ኣርጊመንት የተመሰለ ዝኸነትን ሓደ እዩ ና መጀመርያ ብሉይት ዝተኮሳትን ህወሓትን ህወሓት እዚ ደሞ ባዕሎም ናብ ቲፒኤልኤፍ ኣመራርሓ ዝተናገርዎ ኣብ ሚድያ ውፅኦም ስለዝኾነ ብዙሕ እንት ንገበር ይኽእል ብሓፂር ምልሰልካ ኢለ እየ ኣብ ኣብቲ ወራር ኣብቲ ፅንተታዊ ኩናት ኣብ ዝነበረ ዝተሳተፋ ብብዙሕ መንገዲ ብተረፍ ይኹን ብመግለፂ ብኣካል ናይቲ ሰራዊት ኮይነ ዝተሳተፋ ውድባት ኣብ ትግራይ ሰለስተ ብሄራውያን ውድባት ኣለዋ ብዋናነት ካልኦት ውድባት እውን ይህልው ከኒኦም በዓል ዓሲምባ ገለ ናይቱ ግዳይ ሓደ ኣካል ዝኾኑ ዓንቶ ናብተን ውድባት ብሄራውያን ኢልካ ስለ ዝፀዋዕካየን ናብ ብሄራውያን ውድባት እውን ክንከዲና ኢልካ ነርካ እሞ ንዕአን ብከመይ ኢኹም ትርእይዎን ብፍላይ ኣብቲ ሰዓት ኣብቲ ናይ ፅንተት ውግንነአን ትግራይ ዝነበራ ውድባት እየን እሞ ብከመይ ኢኹም ትርእይዎን ንስኹም ብጣዕሚ ፅቡቅ ከዚ ኣብ ክልተ መቂለ ትርእካ ወይስ ናሕሉፍ ኢካ ክትነግር ጥይቕ ኣለካ እወ ሕዚ እውን ትርእዩሉ መነፅር ከመይ እዩ ሕዚብከመይ ኢኹም ትርእይዎን ኣብ ሕሉፍ ናባዕለ ሓሳብ እዩ ኣካል ህወሓትየን ህወሓትየንመፀካዩወን ዝብሉ ነገራት ይስምዑ ስለዝነበሩ እዎም ቁዋሚ ክነገርካ ሰሚዕካ ኒካ ኣብ ሕሉፍ ኣብ ናብ ዓለፍ ሓሳባት ለይኸዳል ነበራ ኣብ ትግራይ ንዋዕዋዕ ነበረ ናቲ ፒኤልኤፍ ፕሮፓጋንዳ ነዝሓል ነበራ ዓገረ ዝሓስበን ንስእለን እየን ናየ ቅዋም ቅድሚ ኩናት ኣፍሱ ነበረ ሓዊ ቤንዚን ምስምሳል ነበራ ኢለ ይኣምን ቅድሚ ኩናት እዚ ቅድሚ ኩናት ዘሎ ኢሜጅ እዩ ድሕርቲ ኩናት ኸ እዩ ድሕሪ ኩናት ዘን ብሄራውያን ውድባት ኣንቱ ኣብ መመተዊ ነጊረካ እየ ንዘን ብሄራዊ ውድባት ብሕወሓት ዓይኒ ልክዕ ንሪአየን ኣብ ትግራይ ዝግበሩ ዘለዉ ስፔሻሊ ከዚ ድሕሪ ስፔሻሊ ፖስት ዋር ብዙሕ ፀገማት እዮም እኒኦም ኣብቶም ፀገማት ኣብምፍታሕ ሓሪርና ተስርሑ ዝኽእሉ መንግድታት እዮም ሓሪርና ንሰርሕ ወሰናም ፀልዕናን ዘን ውድባት እኒአ ካብ ቦርድ መለፃ ኢትዮጵያ ኣፍልጦ ዝረኸባ ውድባት እየን ዘንታይ እየን ሕጋውያን እየን ሕጋውያን ውድባት እተኮይነን ምስ ህወሓት ምሰርሕ ከምክስኻት ክኢልና ኣብዘን ውድባት ዘሎ ዓቕምለ መሓበሬት ኣለ ተጠቂምና ምዘን ውድባት ማዕረ ኣብ ጎብሩና ኣብ ህዝባዊ ረብሓ ሓቢርና ክንሰርሕ ምሕታትና ተመሳሳሊ ኣብ ህወሓት ዝገበርናዮ እዩ ምስእለ ክኾን ንኽእል ካብዚ ዝከፈለዩ ድሌት ተልዩ እዚ ግን መሰረት ክኾን ንኽእል ኣሕና ናብ ገዘን ክንኽእል ኢና ክነዋሕ ኮይና ድሌት ተልይወን ኣብ ኢትዮጵያ ዘለዉ ትግራዋይ ክኾን ይኽእል ኣብ ዝተፈላለዩ ዛዕባ ብቻ እቶም ዛዕባታት ከድነት ክንፅሮም ይንኽእል እዩ ምክንያቱ ታይ ዓይነት ዛዕባ እየ ሒዘን ክመፃ ንኽእል ልብል ተለይ ይፈልጥ ኣይ ንሎ ክንሰርሕ የንደልን ክላኽእላ ስለዚ ንሕና ግን ሓባር ናይ ሓባር ኣጀናና ዝዚ ክኾን ይኽእል ልብል እንድሕር ሒዘን መፅን ናይ ሃፓ በሪ ክፍቲ እዩ ስናተማ ዝነበረ ኢሳቅ ኮይኑ ሓስዋ ኢሳቅ ኣም ግለሰብ ምክንያቱ ና ኢሳቅ ካብ ፓርቲ ፖለቲክስ ኮይኑ ይኹን ኢልኣት ንርአ ነበረ ኢሳቅ ኮይኑ ንርአ ነሩ ሕዚ የሃብታ ኮይኑ እዩ ንሪአ የሃብታ ኮይኑ ክሪኦም ከለዎ ደሞ ናትውድብ መትከል እኒኦ
تعينت على ما نيو هذا هاجر ما في أبي تقرأين تعينت سرعة أكثر فين قد اللي بنيو ذن بناته دلخي أكيدا ناخده حسن لها كذا هذه ما إيه أبا أبا هنا يسات إلا ما كله هراي أي بزوح نجار حتى قال له مستو نسخة وأنت أتسن وركا وركتون تصادفن مثلا تجارة سلا زخنا يا نعم لا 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 فالتكاس النبركة أبركتوت مسلخة هاي مالتي أكال تسنت تخا جنوسايد أو تقرأي تفتش إميل كاتا أمن دخوينكا أو تقرأي نو جنوسايد خذ نقرأكا تقوانبا أبي أبيت قبلكا عنتو بزعبات جنوسايد عنتو وقعنا لنا إساك حزينا في ديفنيشن نممتع أذي خوانا سي نو أفتن نتنين نقول أوكي نحلوكو شي ثم بانكو أساس نتنين نحلوكو أمو أوكي شي نغزل هزو تقرأي باندا إيزو لك نعخا مالت بزوح سرع وزول تسعو وزول علو وزارو نعخا نسخان أو تساتف لزنو أوركم هزو تقرأي لي أخونا حوو حاتي باندا لنا قلت أي نو قلت مالت هزو تقرأي كم تنسي خيوت فلزي هيك أن تقرأي باندا إلو ميسوع حوم يم هم ويلخط استخلص خير أوا أوا حزي مالت باندا اي نزولها اساق باندا اي نزولها ملسخات ايو بدعم تبق اساق باندا يندحلو له خوين تليك تقراي اساق باندا يخوني باندا اللي يخونه له دمو لهزب الحلي بوليتيكا بلخ قالو ملكة بعد سرح نهزز اقام اقام ايلو ست افتن هزب تقراي تعاتي له على النور اللو كذي تيج ابتفتي مولا او النور اللو كذي الريسك وسيدو بزح حاجات أسراسي والهزيل هذا مرتعت تقرب الغياب سيرت فوت أم زوم سوات زوم مرتعيس مساق غير وقاسي الخلو فلذي ليس باندا لملكه تقولي بخما يجن إسحاق مع الخلق كلاخ الكلاخ لأنه سيد سفت أما ودب يكون من قصي حبيب كسر إحنا يركعها إذا تقرأي نايدك سراويت بأقرنيان بأيرن بزحسو شعبية أقرنيان ترح حيزة أتو إذ مسلو أو عدعرو أو خالوت بتعم ترقا قف زخونو جحف جحفاتي كايد زنورس إيو سراويت إيرترا تلذي بنايدك سراويت بملأنا إيتوبيا كللات مس عربي إمارات مس نايدك سراويت حويسو بعل سومال هاقر سومالون حويسو تقرأين أما يندى أتوى بعسرته بشوعته بعسله بمقان عمت أرزنا ذرا بتعمت لقى قمت زخونو شمات سوات بإنسسة بخقلت وبزي خقلو جنتا تهيئي كانسر زي ما عالتين داتوا هالي جفت أفولو أرزنا ذرا ساعات نسخة نايتو خومو غيرو زي سرح له أكل دقافي حقازي ناي سوز تكمل لن ميدياتات تسرح لنا مركز سبيخة بخما إيخا أوزو قد دايزي نهاتو وانا يمانا إيدخوين كتسرح لنا مركز سب بخما إيخا باندو يخون كون تبل هزنا عمتو هزبي محقاز قالوكو حدا بوليتيكينيا برقسو إلا مالت خاب غير كا يوم إخا خاب موالكو أنت متقين حزنا عونت تومتو لهم لخصات برقص أنا يفلت عمل باندو يخي مالتي باندو يخي مالتي بخما إيو باندا النتي إخوان انتو باندا ترقم اللي مو كاو قطل لها حبتو خاتم عكاية باندا تاي مالتي باندا مالتي نو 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 نهزو زوجق مالتي نو نو تاني خلت حتى تقوم تلين لك باندا تاي مالتي حزي تاي مثلك إيساق حزام مزقب بيتي إخوانان ويا مزقب بيتي إخواني ما ترقم يعني خير ليه اللي ترقم دي حرسي وخين ها باندا مالت نهزو زوجق على إيوقينو نهزو زوجق مالتي وا نايدا جزل أس أنا خو لنسهل أنا حبا تقرأي بها من كذا أمن دو هردك أنا نايدا جزل أس ما دكتيو نايدا جزل أي لمن نهاجر تيو نكتي تقرأي ماذا ما تقول فيه يروان ودوات لن يركع أنتو تقرأي بها رأيك أخا تأمن سلذي بيهراويان مش زيخونو أكل الساتن نسوى عنو ينجا كالله نو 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 الساتن بالأمان أعلم كسريح أخا نعم السمعي كان يخو الساتن بالأمان وأنقع يفعو عنه الساتن بالأمن القوام. تقرأي بها رأيك تأمن دوي تأمنن. ها؟ تقرأي بها رأيك تأمن دوي تأمنن. تقرأي حدا بهروة. سلذي؟ كلب حدا كلب. تقرأي بها أكلات بزيخون أكلات. ها جرون. السبان ده اللي بترقو ميجي. بمن تأمن؟ بمن تأمن؟ السبان ده اللي بترقو ميجي. يتم علم هم تلفزيوني نا بان ده بترقو ميجي. جيل خذ الخط أجمع يقول بتقول مود جيل خي قصد الخط. هراي حنتي أزياء حنتي كسمرالك. جيل كحتى يكون ملك. تقرأي بها رأيك تأمني خا.
ናይ ኢትዮጵያ አካላት ዘይሆነ አካላት ድማ ኢትዮጵያ ካሎት ሀገራት ንትግራይ ይወጋ ነገርን ስለዚህ አውዝ ጉዳይ እዚህ በኋላ ናይ አሞንጎ ዘና አሞዘና ባንዳ ማለት አነድ ፈልጦ ላፍሉ ሙት ፈጠጥ ካይጣደም ይውልና ባንዳ ተጉ አነድ ፈልጦ ትግራይ አካል ኢትዮጵያያ ለሐስ ለኢትዮጵያ ካፋሊ ክልል ካባን ካፋሊ ሀገር መጽሕፍ ወራዳው ሊመጣል ግዜ አንጻር ኢትዮጵያ ተሰልፉ ሊወክ አብሪታለ አሁን ምወልድ ገብር አንዳይ ባህ ኦኬ ብትሉም ወዲና ጽፎቆ ወዲና ወጥተና ማይ ፈልኩኮ ህወሓት ብልወል ጦርነት ሐዊ ሽንዲ ይኖሩ አፍትግራይ ተቀምጡ ጋዜጠኛ ፈታ ብትሉም ወጥተና አካል ተገምዮ አካል ተገምዮ ተገምዮ ለአፍትግራይ ጎትቶም ላምን ክትላፍክል ጎትቶም ካብሎም ጽፉ አካላትዮ አደታት ይሁን ድህራሙ ሆይና ጽምሽ ሽታ ዩቲዩብ ትደገል ነበር እሱ ፌደራል መንግስቲ ምርጮ ገዩ ፖለቲክስ ምሽው ዋህ ተራክ ትልፍ ክስቀደል ይሁን ይሳቅ ልቋም ልጀመረ ድህር ጦርነት ይሆነስ ቀድሚ ጦርነት ይፈዋል ቀድሚው አድርና ነየ አረሰግነና አሙቶ ኮይኒ ይለካል ኦኬ ናይሳክ ኢንቮልቭመንት ኦፍ ዲ ታክ መጣ ሳይላፍት ፖይንት መስያ ችግር ይውል ናይሳክ ኢንቮልቭመንት ክሻማ ዘይለል ኦኬ ክሻት ሐምለ ሻኖ ክሻ ሰለ ፋሲሊስቲ ኦኬ አካልት ግዲያው ምህዳር ነይረ ዕጦ ግን ይወርኺ አዝ ሪያ ሐደለ ኦኬ አንተ ወናጅድ አሮ ናገለ ለላ ደ አጅድ አሮ ክድድ ተሰለ አለ ሐም ማንም ትግራይ ተጠቃሚ አባል ሰራተኛ ይዲያውን ምህዳር ናምን ይሽም ደጋፊ ነው በዓለ ለክለብ ሁሉ ግዲ ኢልየም ኖ ኖ ኖ ኸም ስራ ዓለ ኮይናት እንደሐት ድግስ ነርካ ኮ አት ንሱ አፍተኻባብ ነርካ ምስቱድ ነርካ ዝበሃል ዲፊኒሽን ይሆንና ነውግ ኖ ኖ ኖ ኖ ምን ትከለ ሕቶ ኸፈሙ ኖ ሕቶ ኸፈሙ ይቀጥታ አካል ቱመንግስቲ ደጋፊ ሚዲያ ምናምን ይፈነም ይፈነም ሐዚ ተገረደም አተጎጋ አጥቀጥቀጥተለ አተጎጋ ጀኖሳይድ ተፈጸምተለ ሲ ነርካ አካ ሐዚ ናብነት ሲ ቱመንግስቲ ባህሉ ሲታ ይተባሉ ባህደ ይለቀለም ተምጨፍጨፋትን በር አፍ ሰዓት ንሱ ንስኻ ወይ ነርካ ተአፍሪካ ደ ነርካ ወይ ማኔ ነርካ ተቆያ በዛዓባይ ቋኔ ልግረካ እስካት ሐተነስ ነይ ልግረካ በዛዓባይ አይ ዶሚየ ትለን ለካ ተሰተ ይልካ ተሞግትካን ተሞግት ተረዲኻኒ ትግራዋይ ጀታ ተባህል ፈሎ አነ ይሳት ሳይገብር ነው ብትሕቶክ መጽልኸ በተለይ ደግሞ ድሕሪ ሰነ እስራኤል ሰለስተይ ፍተሻዕ ሰለስተይ ትግራዋይ ችታ ተባህል ዘሎ ትግራዋይ ብማንነት ተባህል ይውሉ ትግራዋይ ብማንነት ሰሪው እዩ ምስ መንግስት ተጣሊዩ ምስ መንግስት ዝነብሮ ርክብ ምስ ሚድያ ዝሎ ና መንግስት ሚድያ ታጣ መቕራብ ዘሎ ብሙሉ ቆራቢቶ ምስ ትግራዋይ ማዕረ ወይም ደግሞ ልዕሊ ትግራዋይ ባዘወይ ምስ ትግራዋይ ማዕረ ወይ ልዕሊ ትግራዋይ ዋጋ ዝኸተለቸው ይህ የለካለኹ ኦኬ ይሳት ምስቱን መንግስቲ ተሰልፎ አካልና ጽና አይተቋርጥም ባና አይታት ምን ተነግረካ ምን ለተቀፈ ወይ አይተቋርጥም አይ ኖ ኖ ህቶ ሐዳ ጽናሙ ኖኩ ከምን ተፈቃየኩ ህቶ ሐዳ ደካለሁ ይሳት ከተት ኮይኑ አካልዚ ከመጣፈ ተከተል ካለሁ ካ ሐሳስ ምዩ ክሻሰነ ይሳይገነ ይሳሐዲ ምስ ምስግና ነርኻ አካል ፕሮፖጋንዳ ነርኻ ምን ወ ሐቂ هو حق نهره اوكي زين سانيتري ليك عم تصفو زين ما نيري مثلك ناي تجري لي ونيو ناي تجري محراوي انكي سبات نزحتيو اب محرا ميديا بانجا جتا هم عبدا هم دي خام دي خاو دي خاو عم يبلو تكلي يا خون دخلت وين يساك هاب فحسات يميرك ساعتني وين دمو ولا دهري لك تجري لي يساب بجا اكل ديون ساي تقول لك يتف ይሳት አሚያም ይሃን ዲምሊጋሪ ሆነ በፍግ ይፍተ ባዶይ አካት ፍግ ይፍታ ቀደማ ይፍቃደኛ ሁሉ ከን ይሳቂ ይሳት ሰርፎም ወንጀላ ተልዩ መጥይ ኸይቀርታ ተጥይወሉ ምናም ነው ነው ወዚ በደልዩ ባዶይ በደልዩ ይሳት ወንጀል ነርሹ ይሳት አብን ጥንተት ትግራይ ቆፍ ነገር ደውዓሉ ተሐር ንነጽፍት ነው ወኾይ ማይቀርታ ተጥይ ነው ነው በፍግ ይፍተት ግባ ብህጊ ተሓታት ነስ ክመጽኹም ስኻቱም ለጋዜጠኛ ክልክሰሑል ግባእካ ስለዚ ሲፋት ከዚ ብከምዚ ኣብዚ መስ ቅርታ ሎግኛ ስሕተት እዮም ነይሮም ምና ኖ ኖ እንድሕር ኣብዚኣቶም በደላት ነይሮምኒ ኣብዞም ኣብዚኣቶም ድሕር በደላት ነይሮምኒ ሳት ብሕጊ ክሕተት ዝግበአኒ ብሕጊ ክሕተት ዝግበአኒ ንበይ ስኢልካ ተራ ነገራት ምስል ኮይኖም ሓልፉ የብሎም ይባሃል እየ
ኣብቶም ትግራይ ዘለካ ግን ናይ ሳት ኢንቮልቭመንት ድሕር ኦዲየንስ ክሎጥ ኢልካ ግን ኣብቶ ትግራዋይ ጆይንታ ምናም ተባሂሉ ግን ዝሰርፍ ኣሎ ይሳት ልዕሊ ትግራዋይ ተኣካር እንበይ ኣካልቱ ኣካሪ የነበረይ ብዙይ ምሳይ ዝተኣሰሩ ሰባት ኣብ ማስረጃ ቅሪበልካ ኣብ ቀረባካ ስለ ትፈልጦ ሂውጅ ስለዝኮኑ መዓል ስለነገረካ ቀድሚ ዝኣሰካ ግዜ ኣዋጅ ምውዋጁ ኣብ ኢትዮጵያ ማለት እዩ ኢሳቅ ማእሰርትካ ተደጋጋሚ ተልዕለለ ኢለካ ኣነ ብምእሰርካ ብምባልካ ማለት ሕጋዊ ፍርዲ እዩ ተዋሂቡካ ወይ ሕጋዊ ውሳነ እዩ ተዋሂቡካ ወይ ንገበን ስራሕካዮ እዩ ተወሲኑልካ ኢለ ስለዘይኣምን ኣብ ጉዳይ ምእሰርካ ዝኾነ ክብሎ ዝኽእል ነገር ሃሊነ ይኮነን ግና ድማ ኣብ ትግራይ ጀኖሳይድ እናተፈፀመ መሳርሒ ነርካ ኢኻ መሳርሒ ኮይንካ ነርካ ኢኻ ካብኡ ግን ካብ ትግራይ ወፂኹም ንኣዲስ ኣበባ ምስ ከድኩም ሰራዊት ትግራይ ምስ ደፈአ ዝነበረ ግዜኦም ምስዳር ውን ኣፍሪሱ ተሰራዊት ትግራይ ምስ ሰዓረ ኢኸን ኣዲስ ኣበባ ኸድካ ምእሳርካ እኮ ጀኖሳይድ ናይ ምፍፃም ኣብ ዝናመርጃ ኢሳቅ ምእሳርካ ሲ ኣብዚ ግልጋሎት የብልካን እኮ እንድሕር ናብዚ ተደፊእካ እንድሕር ናብኡ ከድካ ዳ እንታይ ሞ ትገብር ዳ ማለት ኣብዚ ተገልግል ነርካ ካብዚ ናብኡ ምስ ከድካ ማ ትእሰር ኢኻ ትግራዋይ እንዲኻ ሰራዊት ትግራይ ናደናይቲ ጀኖሳይድ ሓደ ኣብነት ዶ ይኮነን እዩ ኢሳት ሲቪል እዩ ዋላ ኣብ መንግስቲ ጣንጢት የለካ ኣለኹ ኣነ ውን ጥይት ተሸካኣካል ይኮነ እዩ ዘካ ኣለኹ ኣነስ ኣካል ጀኖሳይድ ኣካል ጀኖሳይድ ዝበሃል ኮ ነገርካ ሰብኮ ብሰርሖ ልክ እዩ ምስ ብልፅግና ሰርሕካ ኢኻ ዋላ ምን ዘይሰርሕካ ሰንጀር ኢኻ ዝበሃል ሰሊጥ የለይ ናሕጊ ፕሪንስፕልሃም የለይ ይነገርካ ኣለኹ እኮ ኢሳት ምስ ብልፅግና ፀነ ዝሰርሐሉ ግዜ ፅናዕ ምስ ብልፅግና ፅናዕባ ተሸኪሙ ሰብ ቀትሉ ዳንኤል ክብረት ዳንኤል ክብረት ይምልከት እዚ ብዳንኤል ክብረት ኣብነት የዘልዕለልካ ኣለኹ ኣብነት የዘልዕልካ ኣለኹ ዳንኤል ክብረት ብልተናገሮ ንግግራት በዓለም ወንጀል እዮም ፅናዕ ይሳቅለስ ብልተናገሮ ልክዕ ወንጀል ተኮይኑስ የለካ ኣለኹ ኣዳም ፅንባ ይሳቅ ኮ ብውዕጥቅ ምዕ መጣቅ ብቻ ይኮነ ብቃላት ለኮ ወንጀል ዝሰርሕ ከእል እዩ ብቃላት ኣዳም ፅኒ ይሳቅ ብቃላት ደረጃ ብቃላት ደረጃ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ወንጀል ፈፂሙ ተኮይኑ ይብለካ ኣለኹ ይሕተት ብሕጊ ናተ ሓታትነት ጉዳይ ነምፅእ ይብለካ ኣለኹ ኣነ እ ይብለካ ኣለኹ ብንግግረይም ይብለካ ኣለኹ ብንግግር ለምሳሌ ኣነ ዕጡቅ ይኹን ክኢለካ እየ ዘን ግን ምስ መንግስቲ ሰርሐታይ ምስ ሚድያ ንክ ሃሙ ተኮይኑ ብቃላት ኣንቶና ዳንኤል ክብረት ምሳሌ ትካ ወይካ ትሓቶ ግን ብቃላት ዝብል ወሲደንካ ኢንቴንሽን ስለትርዳእ እኳ ዳንኤል ክብረት ተምፅቅቱ ኣለካ ይታት ብንግግሩ ኣብ ልዕሊ ኣለኹ ንትረዳእ ኳየ ሓሳብካ ተረድካ ከምኡከዚ ግን ይሳት ኒውዚ የለካ ኣለኹ ይሳት ብንግግሩ ተመሳሳሊ ሃም ዳንኤል ክብረት ዝመሳሳሉ ቃላት ዓዩ ተናግሩ ወንጀል ከብሉ ዝኽእሉ ናብ ወንጀል ኢለመንት ፍልፍል ክገብሩ ዝኽእሉ ይሳት ኣይተናግርሉ ኣምፀሙ እየ ንመውግድ ገና ድማ ገና ኣብ ሚድያ ስለነበርካ ወይ ኢትዮጵያ ብልፅግና ውንነት ሓቀ ኢሳቅ ኣብ ሚድያ ርካ ሓቀይ ኣብቲ ሰዓት ኣብ ትግራይ ጀኖሳይድ እናተፈፀመ ኣብ ሚድያ ዝሰርሐ ርካ ሓቀ እንዲ ዓመተ ምት ሰለስተ ዓመተ ምት ጀሚሩ2013 ኣብዚ ትግራይ ቴሌቭዥን ነራ እዎ ሞ ትግራይ ቴሌቭዥን ንባዕሉ ኮ ኣብቲ ሰዓት ኮነት ጀኖሳይድ ሓደ ኣካል ኮይኑ ኣገልጊሉ እዩ በቲ ፀላ እዩ ንምንታይ በለኒያ ንምንታይ በለኒ ኣዳምታይ ኣውሎኑጋ ስለለይ ተሓባበረ ከረብደአካ ኳ ስለለይ ተሓባበረ ህዝቢ ፕሮፓጋንዳ ሃባላ መርሽነት ኣዳምፀኒ ኖ ኦዲየንስ ክተደናገር ይብልካ ንምንታይ ዝለካ ትግራይ ቲቪሲ ናይቱ ኦዲየንስ ከይደናገር ፅናሕ ኦዲየንስ ከይደናገር ስለለይ ተሳተፈ ንመሪሕነት ንጋዜጠኛታት ብንሳል ባል ቋንቋ እኳ ከይርፅቀቡ ስለ ዝበለ እቲ መሪሕነት ካብ ኢድና ወፅኡ ካብ ኣዚ ሰባ ክእዘዝ ተገይሩ እዩ ኣንሕና ዚ ከፊልና ኦዲየንስ ከይደናገር የለካ ኣለኹ ኣንሕና ዝሃለና ካብኡ ሓደ ወርሒ ሙሉ ምስ ተጫወትዎ ምምራሕ ዘይክእሉ ሓምለ ከባቢ ምስ ተፈለጠ ሚድያ ነገር ተመሊሱ እዚ ክኮ እንተከኣለ ግን ኣመራሕሓት ሚድያ ብምሉ ኣነ ሓዊሲ የለካ ኣለኹ ኣብዚ ዝሃለና 2013 ሓባብሪኦም ብለ ምኳና ናቶም ጀነራላት ኢንተርቪው ስምዑ እዮም ኣብ ካሊእ ሚድያታት ሰይዶም ትግራይ ትግራይ ቴሌቭዥናት ሓሊፍካ ን2013 ማለት እዩ ጁንታዎች ኢና ተባሂልና መሪሕነት እናት ኣይደበርናዩ ሕተት እየ የለካ ኣለኹ ኣካልቲ ጆኖሳንትንስ ፕሮፓጋንዳ ዝነበረ ቴሌቭዥን ትግራይ ይኹን እዩ ድሕሪኡ ኸ ድሕሪ ይሳቅ ካብ ብዙሕ ኣቋም እዚ ካብቲ ዝሰርሐሉ ዝነበሩ ሚድያ ተኣጊሉ ካብቲ ከባቢ የለካ ኣለኹ ድሕሪ ተንእሰር ሓደ ኣብ ናይ ኢትዮጵያ ሚድያታት ሓንቲ መዓልቲ ቀሪዩ ይፈልጢ ሰሪሑለ ይፈልጢ ቀሪዩ ዋላ ይኮነ ክሰርሕቲ የለካ ኣለኹ ጋሻ ኮይኑ ደስ ተዓዲሙ ይፈልጢ ኢሳቅ ኣብ ትግራይ ጀኖሳይድ ትፍፀም ተሎኮ ናይ መዓልቲ ጉዳይ ኮይኑ ዓኻ ንመሳርሒ ዝጥቀምልካ እምበር ስኻውን ክትጠፍእ ኢካ ትግራዋይ እንዲኻ
ያው ተወጋይ ንዛዝ መስለ ዘለና አመወዳታ ፍትሎ ዝደሊ ወይ ከተካ ዝደሊ ባልካውን ከም ዘልካዩ ትግራይ ጀኖሳይድ ተፈጽሙ እዩ በጣም ከበርቲ ነገራት ማለት ንምግላጾም ቃላት ገለጽ ካተበላሽም ትኸሉ ገበናት ተሰሪሖም እዮም ኣብ ትግራይ ኣካልቱ መንግስቲ ደጋፊ እውን ብምንባርካ ከመይ ኢኻ ትናሳሕዶ ይቕሬታ ክትብሎም ትደሊ ሚድያ ወይ ብካሊእ ትገልፆ ትደሊ ነገር ኒአካ ብዛዓዚ ጉዳይ ያው ብዛዓዚ ኣበለኒ እሞ ካብ ወግዕና ወዲና ፅቡቅ መፀልካየ እዚኣ ኣብ 2013 ሓንቲ ፅሑፍ ብምሓርኛ ፅሒፈ ኣብ ከዝለህ ዝግመልካ ኣዲዘይ ሚድያ ለ ቀሪባ ቴድሮስ ኣስፋው ዝሰርሐሉ ሚድያ ማለት እዩ ቆሪፀ ለከልካየ ተለካ እቺ ብምሓርኛ እችን ቀንረገምኳት እያ ትብል ሓንቲ እዚኣ ካልእቲ ደሞ ሚድያ ለወልክኻ ንዙ ሓይሊ እዚ ተየፅናዕኩ ተየመርመርኩ ብስምቤት ብምስላኸይ ሎሚ ናጋም ድሕሪዮ ኣብ ሂወተይ ካብ ዘልስበ ዘሎ ውሳነታት ሓደ እዩ ግልፂ ዶ ካብ 2013 ለማዕበልክዎ ውሳነ እዩ ሕዚ ይኽእል እዚ ምክንያቱ ኣብ 2013 ኣብ ማሕበራዊ ሚድያ ዝነጥፉ ዝነበሩ ንሳቶም ኣብናት ኣብ ትግራይ እፅዋን ተባንሳይ ዝነበረ ብዙሕ ምስኒ ይብሊ ንፅሓፍዎ ፅሑፍ እዩ ፕላስ ደሞ 2013 ኣብ ሚድያ ቀሪበ እችን እንዲያ ምን ኣለበት ኣብ ኣዲስ ዘይቤ ዝተናገር ኩሉ ቋንቋ ቃል በቃል ብምሓርኛ ክነግረካ ከዚ መንግስቲ ውኒ ደግፌ የድጋፍ መልእክቴን የተናገርኩ ምላሽ ምን ኣለበት በተቆረጠ ኣልኩኝ ይብል ቃል በቃል ቤንኮለካኸእለ ስለዚ ናኸዚ ኣቋሚ እየኮነይ ና 2013 መወዳእታ ኣቋሚ እዩ እዚ ወዴ ክብረት የብለይ እዚ ኣብ ሳተላይት ኣኽሱማውያን መራኸቢ ሓፋሽ እትከታተልዎ መደብ ህዝባዊ ሚድያ ትግራይ ቲፒኤም እዩ ተወሳኺ መደባት እዚ ሚድያ ንምክትታል ኣብ ዩትዩብ ቲፒኤም ትግራይ ፐብሊክ ሚድያ ኢልኩም ክትረኽቡናት ቲፒኤም ኣብ ደገ ዘመናዊ ትግራይ ኣብ መላእ ዓለም ዘለኹም ደገፍትን ፈተውትን ሚድያ ህዝቢ ትግራይ ቲፒኤም በዛ ቀፂላ ዘላ ሊንክ ተጠቂምኩም ንሚድያኹም ብትኽእልዎ ደገፍ ክትገብሩ ብትሕትና ንላቦ ኣብ ዓድን ዘለኹም ድማ በዝስዕብ ቁፅሪ ሒሳብ ደገፍ ንክትገብሩ ብክብሪ ንፅውዕ ንትገብርዎ ኩሎ መዳዮ ሓገዝ ኣቐዲምና ነመስግን ቲፒኤም ኣፍ ደገ ዘመናዊ ትግራይ ቲፒኤም ኣፍ ደገ ዘመናዊ ትግራይ